السلام عليكم خوتي، واش راكم لاباس بخير؟ بون جينا باش نهضروا على هذا الصحفي هذايا رومان ولا روميان بالفرنسي. هو على كل حال مولينا هذايا التصريحات اللي هضرها على الجزائر والتصريحات اللي هضرها على المغرب والفضائح. يعني بون ما تهمنيش انا الفضائح لان راهو نشر بزاف فضائح يا خوتي على الكره العالميه، ولكن حبينا نوصلوا لواحد النقطه قبل ما نخليكم، لاننا دوك نقول لكم دقيقه هاوليك راهو عندي لهنايا. دوك نقول لكم علاش انايا ما درتش عليها ماشي ما درتش عليها فيديو، علاش طولت، لانني كنت حايب نسمع بودني هو واش يقول. يعني لقيت صفحات هكذا جرائد تقول باللي تنشر واش قال وتنشر واش قال، ولكن حبيت نجيبه لان الاغلبيه فرحوا كيهضر على جمال بالماضي، ولكن لو كان سمعوه هو بالذات لو كان يوصلوا لواحد النقطه اللي ما يفرحوش، لان قال ولكن هضر على جمال بالماضي وقال ولكن. شوفوا قبل ما ندخلوا في الموضوع نبداها بتاع المغرب. هذا الصحفي ما راهو صحفي موثوق باش يكون في علمكم، هذا صحفي كما نقولوا مستقل. واش معناتها صحفي مستقل؟ يخدم من روحه، ما يخدمش في صحافه ولا يخدم في تلفزيون ولا عنده قناه تاع اليوتيوب، عنده تويتر غير موثوق. دخلت للتويتر تاعو غير موثوق نهائيا. هذا يخدموا ناس يبعثوا له ملفات، اسك ملفات صحيحه ولا لا العلم عند الله. لان كي نجي نقول لك باغ اكزومبل دوكا انايا حبيت نحارب جهه، باش نحارب جهه نروح نمد له معلومات غلطه ونقول له هاي ليك، هو ينشر المعلومات باللي موثقه وخذوا منا، لان هو ديجا قال انايا ما عنديش معلومه في هذه عندي ناس اللي يعطوني معلومات. الناس اللي يعطوا لك معلومات اسكرهم يعطوا لك معلومات صحيحه، يخدموا باغ اكزومبل في الفيفا ولا يخدموا. يعني هذا الامر ما راهوش 100% واش راهو يهضر، ما راهوش موثق. حبيت نقول ما راهوش موثق، ولكن ندخلوا نسمعوا واش هضر هذايا. اسمع واش قال. Dans quelle mesure, qu'est-ce qui te fait dire ça concrètement? C'est pas ce qui me fait dire ça, c'est que c'est la réalité. Je vais te donner deux exemples concrets. Le premier point, c'est que tous les gros rendez-vous FIFA sont au Maroc. Et quand Motsepe, donc, qui a été le candidat unique, tu sais, dans la fédération turkménite de la FIFA, parce que maintenant il faut des candidats uniques et lui l'applaudimètre parce qu'on m'a dit oui, ça évite les mauvaises surprises. Tu remarqueras cette idée de démocratie et de droits de l'homme qu'incarne la FIFA, sachant que son président vise le prix Nobel de la paix. C'est là où tu te dis quand même qu'il y a un gros problème. Toutes les réunions étaient faites au Maroc, à Rabat, quand on a invité tous les candidats et tout. Et aujourd'hui, le Maroc, en termes structurels, on peut dire tout ce qu'on veut, c'est le meilleur pays d'Afrique en termes footballistiques, de très très loin. Ils ont des infrastructures exceptionnelles et ils ont des gens à la fédération. Peut-être après l'Afrique du Sud quand même. Non, en termes total, non. Quand même. Parce que les dernières installations qu'ils ont faites sur les 5 dernières années, c'est exceptionnel. Et puis il y a un problème aussi pour l'Afrique du Sud, c'est que l'Afrique du Sud n'a pas la capacité financière d'inviter les fédérations. Le Maroc, là. Et je suis d'accord pour toi sur l'Afrique du Sud, sur notamment les clubs. En fait, je parle au niveau fédération, je parle pas au niveau... Non, mais si tu parles d'infrastructure, l'Afrique du Sud est quand même loin devant le Maroc, quand même. Enfin, je veux dire, on a quand même perdu la Coupe du Monde, l'organisation... Non, la Coupe du Monde en 2010, c'est comme tous les autres. C'était pour Nelson Mandela, bon, ok, d'accord. Mais aussi, il y a des infrastructures qui ont fait qu'ils sont pas mal développés. Tu as des structures, mais par exemple, tu as très peu de fédérations qui vont se préparer en Afrique du Sud. Tu en as un petit peu vis-à-vis de l'Afrique australe, mais au final, tu as pas autant de matchs qui sont organisés au Maroc. Le Maroc, aujourd'hui, c'est le centre névralgique du foot africain. Fawzi Lekja a une influence colossale. Il suffit de voir qu'il a un dossier en commission d'éthique, on attend toujours que ça sorte, tu vois. Donc, il n'y a pas que ça, mais voilà, c'est très politique, le roi du Maroc. Enfin, le pouvoir marocain est très influent. Et d'ailleurs, tu remarqueras que la première décision du nouveau président Motsepe, parce qu'il y a quand même une association Maroc-Afrique du Sud qui est quand même exceptionnelle quand tu vois la question du Sahara occidental, c'est quand même exceptionnel. Et la première mesure qu'ils ont fait, c'est de voter un amendement qui empêche les membres potentiels membres qui ne sont pas adhérents à l'ONU de devenir membres CAF. Alors que tu vois, par exemple, en CONCACAF et en Asie, c'est pas le cas. Et donc, au cas où, s'il y avait le Sahara occidental qui voulait ça, c'est le premier amendement qui a été voté par la CAF de Motsepe, qui était un des deals arrangés entre le Maroc et tout ça. Donc, ils ont une influence absolument colossale. Ça ne veut pas dire que les mecs truquent les matchs et tout. Moi, j'ai pas dit ça. J'ai juste dit qu'aujourd'hui, politiquement, les pays qui pèsent à la CAF, t'as la Sierra Leone, pas Isha Johansen, t'as le Maroc, qui pèse énormément. La Sierra Leone, on leur passe tout aussi. La Sierra Leone, c'est les petits chouchous, alors que c'est que des scandales. Voilà, en fait, si tu veux, la FIFA, c'est très politique. Pourquoi les clubs italiens ont été protégés pendant des années? Parce que le patron de la commission éthique était italien. Bon, هنا خاوتي هضر على المغرب قال لك باللي المغرب عندها نفوذ في الكاف.
قال لك وتستعملها حتى سياسيا. قال لك يعني المغرب راهي كيما نقولوا راهي المرتبه الاولى افريقيا. الاخر قال له نو سود افريك، قال له مي كومام، قال له سود افريك، ومن بعد موراها ممكن المغرب بداو يتناقشوا هذا الامر ما يهمنيش. قال لك بار اكزومبل انها المروك دايرين هذاك تاع الاجتماع تاع الاتحاد تاع الكاف وكذا دايرينه في المغرب. قال لك بداو لي ستاد وكذا، دفعوا اموال، يعني راهم يخدموا باش كيما نقولوا يولوا قوه كيما نقولوا في افريقيا، واللي يولي عندهم نفوذ تساعدهم مع الكاف يولوا ياخذوا الراي تاعهم، يعني يديروا واش يحبوا او يطلبوا واش يحبوا. قال له بو انا ما قلتش باللي يشروا ويبيعوا في لي ماتش. قال له نعطي لك اكزومبل، قال له مثل بار اكزومبل هذه تاع لوني هذه كاين بلدان معترف بها راكو شايفين، وكاين بلدان ماشي 100% معترف بها ولكن راهم يدعموا في القضيه تاعها وكذا. قال له في السنيه والقرار هذايا في المغرب مع الكاف باللي كيما نقولوا الدول اللي مشي معترف بها 100% يعني مسجل عند الإينو لينو ما يلعبوش لا كوب دافريك، ما يقدروش كيما نقولوا يلعبوا كره قدم. قال لك وهدايا باش يساعدهم تاع الصحراء الغربيه باش ما يديروش على وحدهم او ما يديروش فريق ويولوا يدخلوا يلعبوا كمنتخب تولي كانها بلاد. قال لك هذه ما يعملوهاش في بلدان واحده اخرى. قال لك الا في افريقيا، قال لك مثل في اسيا كاين بلدان اللي ما راهيش معترف بها كيما نقولوا 100% في لوني. ممكن يقصد بار اكزومبل اسرائيل، لا ما على باليش بون هذوك يعني يدخلوا يلعبوا كره قدم ودايرين بلاد. بار اكزومبل فلسطين عندهم منتخب راكو شايفين. يعني هنايا قال لك باللي الصحراء داروها على جال الصحراء الغربيه. قال لك وهذا قانون ماشي عالمي، داروه هما باش يساعد. قال لك يعني هنا باش تشوف اللي عندهم نفوذ. قال لك وهذا يساعدهم بار اكزومبل كي تكون عندهم حاجه ولا يسحقوها ولا فالكاف تلبي لهم الرغبات. مثل بار اكزومبل قال لك لي ماتش اللي ما عندوش اللي ما عندوش وين يلعب كاع راحوا لعبوا في المغرب، يعني كانها افريقيا كان غير المغرب. لي ماتش تاعها لعبتهم كاع الي روتور، اول مره في التاريخ تصفيات كاس العالم ولا اي تصفيات تتلعب في بلاد وحده هي الي روتور، هي تستقبل وهي تضيف في بلاد وحده. هذه جامي صارت. بون من هذه الناحيه المغرب راهي تضرب على روحها، هذا كل واحد يضرب على روحه. المغرب راهي تضرب على بلادها، راهي تضرب على روحها باش جارت النفوذ تاعها. هنا باش جبد ليكزومبل بالجزائر. فاش جبد ليكزومبل بالجزائر نخليكم تسمعوا واش قال ومن بعد نحكوا. ركزوا لي مليح كي هضر مليح على جمال بلماضي ومن بعد ننتقدوا. Ils ont une influence énorme à la CAF, énorme. Mais après, tu as des gens bien aussi à la Fédé marocaine. Tu n'as pas que du micmac, attention. Mais c'est abusé. Tu vois, par exemple, il y a des gens en Algérie, ils disent ouais, machin et tout. Je comprends, tu vois, les tensions entre les pays. Ce qui est triste en Algérie, c'est qu'actuellement, il y a des problèmes à la Fédé. C'est-à-dire que les anciens de Zetchi, l'ancien président, ils sont en train de faire la guerre au président actuel, qui n'aurait jamais dû être élu parce qu'il ne remplit pas les statuts. Mais là, la FIFA a dit c'est bon, c'est pas grave, visiblement. Fallait tuer le soldat Zetchi. Pourquoi? J'en sais rien. C'est sa géométrie variable, en fait, la FIFA. Donc, tu as ça. C'est assez triste, parce que bon. Footballeur, il est quand même magnifique, enfin, en termes de la passion, j'ai un grand respect, tu vois, pour les gars. Mais les luttes internes, tu vois, et petit mot à DZ Foot d'ailleurs, au 4 DZ, qui sont des potes et qui font un très bon boulot. Et Jamel Belmadi, il est très malin, mais j'irai pas trop regarder le contrat Adidas quand même. Hein. Donc il a fait un très bon boulot, énorme, grande D, félicitations. Mais quand il essaye de contrôler l'opinion pour faire croire que DZ Foot travaille avec des agents ou je sais pas quoi, quand tu connais le professionnalisme et l'intégrité des gars, je trouve ça très irrespectueux. Et ça n'enlève pas Grande Jamel Belmadi, attention, bien évidemment. Mais encore une fois, ce contrat Adidas à la Fédération algérienne de foot, je me demande pourquoi il est si tabou. Et les gens qui sont dans les initiés comprendront ce que je dis. Pour les tirages au sort, j'en ai aucune idée. Je peux juste te dire que c'est un cirque et que ça me fait penser au faux test Covid qu'avait fait la Sierra Leone à l'époque contre le Bénin. En gros, ils avaient dit que les joueurs du Bénin étaient positifs, alors que non. Normalement, un truc comme ça, tu te fais disqualifier. Hein. Et vu que t'as Isha Johansen, qui était l'ancienne présidente de la Fédé, qui est un peu l'ambassadrice du football féminin de la FIFA, alors qu'elle n'a pas organisé d'élection pendant quasiment 8 ans, il n'y avait pas de championnat pendant 8 ans, l'argent, bon, on ne sait pas, il est parti ici et là. Mais bon, vu que voilà, on va en faire une égérie et que c'est la grande amie de la secrétaire générale Fatma Samoura, et ben on dit rien. Après, je trouve pas ça étonnant. بون هنايا باش تبدل الجزائر يا خاوتي قارب بالمغرب. قال لك شوف بار اكزومبل الجزائر قال لك عندهم مشاكل في الاتحاديه، يعني في الاتحاديه يعني المغرب راهي تخدم في الاتحاديه تاعها والدوله راهي تدعم. قال الدوله راهي تدعم. قال لك اما في الجزائر كي تجي تشوف قال لك عندهم مشاكل في الاتحاديه.
قال لك زاتشي نحاتو الفاف كانت وراء تنحية زاتشي. اسمع مليح، ركز مليح. علاش اسك هذا عنده واش راهو يهضر حقيقه ولا ماشي حقيقه؟ العلم عند الله. انا عندي هذا ما راهش موثوق واش راهو يهضر، يبقى مجرد كلام تاعو. قال لك لان دخل في واحد الامور يعني ما تقدرش تفهمها. قال لك باللي باغ اكزومبل واسمو الاتحاديه القديمه راهي منوضه حرب مع الاتحاديه الجديده، يعني جماعه زاتشي ما قال زاتشي. قال لك جماعه زاتشي راهم منوضين حرب مع باغ اكزومبل الاتحاديه تاع هذه. قال لك الاتحاديه تاع زاتشي نحتها الفيفا كانت وراء تنحيه زاتشي اللي كانوا حابين يروح. قال لك على هذه كي راح زاتشي وجا واسمه جا عماره هذايا، قال لك نورمالمون عندنا نقائص في الملف تاعو اللي نورمالمون لا يقبل. قال لك ولكن كيما نقولوا الكاف ضرب التنح، فهمتوا يعني، او الفيفا ضرب التنح على هذا الموضوع، لانها المهمه راهي نحات زاتشي. علاش حبت تنحي زاتشي الفيفا واش دخلها في الجزائر باش تنحي زاتشي وما تنحي زاتشي؟ شكون وراء الفيفا اللي خلاها باش تنحي زاتشي؟ لان زاتشي ما يخدمش المصالح تاعو. يعني هنا تدخل امور اسك صح ولا لا العلم عند الله. قال لك هنا بدا يدافع على ديزاد فوت. قال لك هادوما الجماعه يعجبوني يخدموا طري بيان. قال لك جمال بلماضي سي مالين هنايا. قال لك بون، قال لك اسمح لي، قال لك انا ما رانيش تما راني نسب فيه ولا على جمال بلماضي. قال لك انا تعجبني كرة القدم ويعجبني بزاف وخدم ومد بزاف يعني للكرة، ونحب كما نقولوا كرة القدم الجزائرية. قال لك ولكن جمال بلماضي باش يوجه الرأي العام انه ديزاد فوت تخدم تحت الطابلة مع لي ماناجير يعني باش يبيعوا ويشروا لاعبين. قال لك هنا جمال بلماضي راهو يعمل عمل غير محترم بلسانه، قالها راهو هذا العامل غير محترم. ماشي يقول على جمال بلماضي غير محترم، على العامل غير محترم. ولكن انت واش دخلك في ديزاد؟ انا هذه القضيه تاع ديزاد فوت ولا ما على باليش ما سمعتش بها انايا مع جمال بلماضي. وجمال بلماضي روج باللي راهم يخدموا مع لي ماناجر حتى وصح. جمال بلماضي راهو في الجزائر وانت راك في فرنسا، شكون اللي عيطوا لك ديزاد فوت قالوا لك دافع علينا؟ فهمتوا علاش قلت لكم كاين ناس كي تحب تحارب ناس تبعت معلومات لواحد اللي يكون مسموع صوته باش كيما نقولوا ينشروا هذاك يقول لك جبت معلومات. انت جبت معلومات بصح المعلومات صحيحه ولا لا؟ راكم فاهمين اش حبيت نقول لكم؟ جمال بلماضي راهو عايش في الجزائر ويعرف ديزاد فوت وعلى باله المشكل، اذا كان مشكل على باله واش كاين المشكل. انت راك في فرنسا راهم يقولوا لك وراك تعاود. فهمتوا القضيه وراي علاش قلت لكم هذا الصحفي انا غير موثوق، صحفي مستقل، ماشي كيما راهي تروج الناس صحفي استقصائي صحفي غير موثوق. عنده تويتر تاعو غير موثوق في التويتر، عنده قناه تاع اليوتيوب يهدر يبعثوا له ناس واحد يحب يحارب واحد يبعث له ضواصه باش يشوهوه. هذه هي العقليه. هذا ما كان. انا بالنسبه لي هذا الشخص ما راهوش موثوق عندي. خوتي ما نطوش عليكم، شدوا علاش لازم تسمع بودنك. الناس كاع راهي فرحانه هضر كلام شباب على جمال بلماضي، ولكن كي تسمعوا تفهموا واش هضر على جمال بلماضي. هضر بسو على جمال بلماضي وقال نو تما ما هنا تدخل باش هضر مليح على جمال بلماضي. قال نو انا مانيش نقصد يعني جمال بلماضي انا نحب اللعب تاعو ونحبه وخدم كرة القدم وخدم، ولكن نورمالمون هذه ما يقولهاش ولا ما يديرهاش. انت واش دخلك؟ انت واش دخلك؟ واش دخلك ما فرنسي تدخل راك في الجزائر بين جزائري وجزائري. انا هذه هي اللي حرك. كاين بلدان يتدخلوا في الامور الشخصيه تاعنا. خوتي ما نطوش عليكم ونقول لكم السلام عليكم ورحمه الله تعالى وبركاته. سلام.